Have you been here long? For about 10 minutes. Sorry I'm late, I got stuck in traffic. Did you get tickets? Yes, but the 8 o'clock show for Justice League is sold out. So what tickets did you get? I got tickets for Spider-Man. I hope that's okay. That's fine. How much do I owe you? Nothing. It's on me. Well, thanks. This time it's my turn. Hello, everyone. النهاردة زي ما شفنا كده في الابيسود نمبر 2 عن العنوان بتاعها Sorry for being late كان مثال عن ازاي يعني لما حد مثلا بيستنى حد السؤال كان ازاي وكل حاجة في الconversation هنشرحها النهاردة. طيب اول حاجة Have you been here long? Have you been here long? هل مضى وقت طويل على وجودك هنا او على وجودك هنا؟ فهي قالت for about 10 minutes لمدة 10 دقائق. For about 10 minutes. Sorry I'm late, I got stuck in traffic. Did you get tickets? انا اسف عشان اتأخرت. ممكن يقول sorry I'm late, sorry for being late او sorry بس I got stuck in traffic. انا اتزنقت في المرور او كانت الدنيا زحمة. Did you get tickets? هل حصلتي على تذاكر على التذاكر؟ Yes, but the 8 o'clock show for Justice League is sold out. لكن حفلة الساعة 8 بتاعة الفيلم اللي هو Justice League اتباعت كلها. ما عرفتش ان هي تجيب التذاكر بتاعة الوقت ده. فهي بتقول ايوة نعم لكن تذاكر عرض الساعة 8 للفيلم بتاع Justice League اتباعت. Okay, so what tickets did you get? So, what tickets did you get? So, ما يعني إذن ما هي التذاكر اللي انت اشتريتيها التي حصلتي عليها. So, what tickets did you get? رحت هي قالت I got tickets for Spider-Man. I hope that's okay. أنا جبت اشتريت tickets لفيلم سبايدرمان واتمنى ان يعني يكون عادي يعني انه يعجبك او انه انت يعني تبقى عايز تدخل الفيلم ده. اوكي okay. I got tickets for Spider-Man. I hope that's okay. اتمنى ان انت ما تمنعش يعني. I hope that's okay. انه ده كويس معك. That's fine. How much do I owe you? That's fine. Okay, ماشي مفيش مشاكل. هذا جيد. How much do I owe? ممكن أقول how much do I owe أو how much do I owe you. أنا مديون لك بكام يعني تذكر بكام أدفع تذكرة بكام. Well, thanks. This time is my treat. Okay. شكرا. المرة دي عليا. Okay. المرة دي على حسابي. Okay. ففي يعني في ممكن نقول it's my treat أو it's on me عليا it's on me على حسابي. اوكي فهنا عندي two expressions it's on me أو it's my treat. طيب هنبتدي نشرح يعني كذا حاجة موجودة في الـ dialogue ده. أنا عندي طبعا في الأول عندي الـ present perfect هنتكلم عنه وهنتكلم عن بعض حاجات تتعلق بالديالوج. اوكي بس هنقرا الديالوج مره ثانيه. Have you been here long? هل مضى وقت طويل على وجودك هنا؟ Have you been here long? For about 10 minutes. لمده 10 دقائق مستنيه بقى لها 10 دقائق. Sorry I'm late. I got stuck in traffic. Did you get tickets? آسف على التأخير. لقد يعني تأخرت في المرور أو المرور كان زحمة. Did you get tickets? هل حصلت على التذاكر أو هل اشتريت التذاكر؟ Yes, but the 8 o'clock show for Justice League is sold out. نعم لكن تذاكر عرض فيلم Justice League اللي هو الساعة 8 اتباعت كلها.
So what tickets did you get? So what tickets did you get? إذن ما هي التذاكر التي اشتريتيها أو التي حصلتي عليها؟ I got tickets for Spider-Man. I hope that's okay. I got tickets for Spider-Man. I hope that's okay. اشتريت تيكتس لفيلم Spider-Man وأتمنى أن أنت ما تمنعش. That's fine. How much do I owe you? How much do I owe you? أو how much do I owe? Okay. جيد. هذا جيد. بكم أنا مدين لك؟ Okay. يبقى I owe معناها أنا مدين لحد. Well, thanks. This time it's my treat. شكرا. المرة دي على حسابي. Okay. This time it's my treat. طيب. هنتكلم دلوقتي عن ال present perfect. المضارع التام. المضارع التام. المضارع التام بستخدمه يا إما بنتكلم عن indefinite time in the past، يعني بتكلم عن حاجة حصلت في الماضي لكن ما بقولش ما بحددهاش بوقت. أوكي؟ زي مثلا she has traveled to India a lot أو many times. هي سافرت الهند مرات كتير. أوكي؟ الفرق ما بين present perfect وال past simple إن ال past simple بحدده بوقت في الماضي، يعني دايما بتلاقي ال past simple معاه last year, last week, 3 hours ago. okay. لكن ال present perfect لما باجي بتكلم عن شيء في وقت غير محدد، أو الحالة الثانية began in the past and continued to the present time، ابتدى في الماضي وما زال مستمر حتى الوقت الحاضر. okay. أو لسه خلصان، يعني مثلا أنا لسه جاية البيت فبقول I've just arrived، أنا لسه واصلة للتو زي ما بنقول. اوكي، يبقى انا عندي indefinite time in the past او an event او action that began in the past and continued to the present time. عندي she has traveled to India many times or a lot او have we met before، احنا اتقابلنا قبل كده. اوكي، انا ما حددتش وقت فبستخدم ال present perfect. الحالة الثانية I've taught English for 18 years. Okay. ده حد بيقول عن نفسه ان هو بيدرس English بقاله 18 سنة من اول ما اتخرج مثلا لغاية ال present time. فدي بستخدم لها ال present perfect. Okay. He has worked in this company since 1990. بيشتغل في الشركة دي منذ سنة 1990، معنى كده ان هو مازال بيشتغل لغاية in present time. okay. طيب انا عندي في طبعا time expressions ودي هنتكلم عليها يعني بعد كام دقيقه، منهم since before. okay. يمكن ال time expressions الثانيه زي recently وزي lately و امثله ثانيه كتير دي سهله، لكن since و before بيبقى ليهم استخدام معين. since بيجي بعدها بداية الشيء، يعني مثلا في حد اشتغل في شركة بعد التخرج وتخرجه مثلا كان في سنة 2000، فبيقول I have worked in this company since graduation أو since 2000. okay. يبقى من أول سنة 2000 نعد بقى لغاية مثلا 2019، أدي 19 سنة for المدة اللي بنقول عليها duration. okay. ال duration اللي هو بحسب بقى، أنا مثلا دلوقتي هغير من since ل for، يبقى he has worked here for 19 years، يبقى أنا أعرف على طول 19 years وإحنا 2019، يبقى هو اشتغل ابتدى شغل من سنة 2000. يبقى since بيجي بعديها السنة اللي هي بداية الحدث، بداية الشيء. for بيجي بعدها المدة ال duration. طيب ايه نستخدم بقى ازاي نعمل ال present perfect؟ طبعا ال present perfect معروف ان هو عندي subject ادي I, we, they, you، طبعا هيجي بعدهم have، verb have اللي هو الفعل المساعد ال auxiliary، بعدين ال past participle اللي هو worked مثلا، طبعا ال past participle
عندي regular و irregular. احط لكم links في تحت الفيديو علشان تعرفوا الفورمز بتاعتها. طبعا عندي افعال regular وافعال irregular. الافعال الريجولر اللي بتنتهي بـ AD، الافعال الايرريجولر اللي لازم نحفظها زي مثلا الباست بارتيسيبل from speak spoken، من مثلا write written. اوكي في طبعا افعال مش بتتغير، يعني مش بتتغير زي مثلا cut يقطع. اوكي cut هي نفسها put put. اوكي فانا هحط لكم لينكس للحاجات دي بحيث ان انتوا تدرسوها كويس لان هي لازم تتحفظ. عندي بالنسبة ل he و she و it معهم has. اوكي تبقى she has worked for years. اوكي for years in this company. بعد كده هنشوف النيجاتيف فورم. النيجاتيف فورم ازاي نعمل النفي من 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 البريزنت بيرفكت. عندي اي وي ذي يو بياخدوا هاف زائد نوت زائد التصريف الثالث للفعل. عندي اي هافنت وركت فور ييرز، انا بقالي كتير ما بشتغلش. اوكي وي هافنت وركت فور ييرز، بقالنا كتير مش بنشتغل. They haven't worked for years وهكذا. okay. بالنسبة ل has مع he و she و it برضو منهم not. She hasn't worked for years. He hasn't worked for years. It hasn't worked for years. okay. يبقى ده النيجاتيف form من الـ present perfect. طيب نيجي بعد كده للquestions. الquestions عندي نوعين من الquestions، يا إما yes or no questions، وعندي بقى أنا لازم أفرق ما بين yes or no questions والinformation questions. okay. ال yes or no questions دايما بتبدأ بالauxiliary form of the verb. okay. ودايما بتبقى الإجابة يا إما yes يا إما no. okay. يبقى ال yes or no questions بتبقى أسئلة الإجابة عليها بتكون بيس أو نو، وبتبدأ بالأوكسيلري فورم بالأوكسيلري فيربس. أوكي زي مثلا have you worked in this company before، أنت اشتغلت في الشركة دي قبل كده؟ فهيقول لي yes I have no I haven't، ودي اللي اسمها a short answer. ممكن أعملها complete answer yes I've worked in this company before عادي، بس دي هتبقى complete answer. لكن الشورت انسر من yes من ال yes or no questions for the present perfect yes I have no I haven't. طيب تاني حاجة عندي wh questions. ال wh questions اللي هما بنقول عليهم information questions بتبدأ ب wh questions زي who when why where what and who. okay. والinformation questions دي دايما الإجابة بتكون معلومة، عمر ما الإجابة بتكون yes or no. ال yes or no دي اللي بتيجي بتبدأ بالauxiliary verb، لكن الinformation question اللي هو بيبدأ بال wh question. فهنلاقي مثلا for example عندي how often have you tried to download the movie، انت كم مرة حاولت ان انت تعمل download للفيلم؟ هيقول له three times، دي a short answer. او I have tried to download the movie for three times. Okay. يعني احنا ممكن نخليها complete and complete answer او ممكن نخليها برضو short answer. يبقى انا هقول I have tried to download the movie for three times. Okay. طيب عندي برضو how long. How long have you lived in New York؟ انت بقالك قد ايه عايش في نيويورك؟ يا إما هقول أنا دلوقتي إيه هقول since 2011 أو 2011. طبعاً American English they prefer 2011. يا إما لو إحنا قلنا 4 كده 8 سنين يبقى 4 8 years لو إحنا هنعمل short answer. أو هقول I have lived in New York
since 2011. Okay? أو I have lived in New York for 8 years. دي الكمبليت أنسر. يا إما هقولها short answer يا إما هقولها complete answer. Okay. الـ time expressions. طبعا احنا شرحنا for و since. For معناها for بيجي بعديها الـ duration. Okay. بيجي بعديها المدة. Since بيجي بعديها البداية بتاعت المدة. Okay. طبعا التانيين بقى already. I have already started studying. أنا خلاص ابتديت مذاكرة. Okay. Yet بتيجي عادة في النفي أو في الأسئلة. Okay. I haven't yet received my certificate. أنا لسه ما استلمتش الشهادة. Okay. يبقى يت هنا بتيجي بعد النفي أو الأسئلة. Just معناها للتو. Okay. I have just arrived. أنا لسه وصل. أنا وصلت للتو زي ما بيجي كده في الترجمة في الأفلام. Ever معناها عمرك يعني عمرك حصل كذا. Have you ever been to Philadelphia before? عمرك رحت فيلادلفيا قبل كده؟ Never معناها أبدا. No, I've never been to Philadelphia. أنا عمري ما رحت فيلادلفيا. Okay. Recently معناها مؤخرا. I have recently been promoted to the position of director. Okay. أنا يعني مؤخرا قد رقيت إلى منصب المدير. عندي برضو once, twice, three times. I have visited France once, okay, or twice, or three times. This morning, I have seen your sister this morning. أنا شفت أختي النهاردة الصبح. So far, ممكن نقول مثلا مثال زي I haven't received my grades so far. لغاية دلوقتي ما جاتنيش الدرجات بتاعتي. وhow long إحنا شفنا المثال بتاعها. طيب زي ما شفنا في الابيسود اللي احنا شفناها في الفيلم الكرتون انه لما هي قالت له ان انا مستنيه بقالي 10 دقايق فقال لها ان كان I got stuck in traffic. طبعا في امثله تانية كتيره للاكسبريشنز فور بينج ليت. فمثلا الاول طبعا لازم هعتذر وهقول sorry for being late or sorry I'm late. بعدين the reason I overslept. أنا راحت عليا نومة. I couldn't find a parking space. أنا ما قدرتش ألاقي parking يعني. وده اللي أخرني. The bus was late. الباص اتأخر. Okay. I got stuck in traffic. زي ما قلنا. My baby was sick. زي أنا الستودنت بتوعي هنا في أمريكا. بتبقى مثلا جاية متأخر وتقولي my baby was sick. Okay. I got lost coming here. أنا تهت. أنا يعني كتير بتحصل لي أبقى رايحة مثلا دكتور وعندي معاد ومثلا أخرت 5 دقايق ولا حاجة فبقول لهم I got lost coming here. Okay. فطبعا في أمثلة كتيرة جدا ممكن على حسب الـ situation ودي بس يعني sample من الأمثلة for expressions for being late اللي ممكن نستخدمها لو تأخرنا في معاد واللي ممكن ان احنا يعني تنفعنا ان شاء الله. وانا اتمنى ان انتوا لو عجبتوا الفيديو بتاعي والابيسودز اللي انا بعملها ياريت تعملوا سبسكرايب وشير للفيديو وان شاء الله باذن الله لو عندكم اي كومنتس تحطوا لي كومنتس على القناة بحيث ان انتوا في حاجة مش عارفين تفهموها انا ممكن يعني اعملها فيديو واشرحها وان شاء الله باذن الله يعني نستفيد من بعض ومن الاحتياج دايما يعني احنا كuniversity professors بنحب ان احنا نستفيد من الاحتياج الطلبة يعني الطالب لما بيكون مش فاهم حاجة معينة وبيسألنا وبرضو بنقعد ندور ونبحث وكده ده طبعا برضو بيفيدنا. فانا اتمنى ان انتوا لو في اي حاجة انتوا عايزين تفهموها في الانجليش تسألوا وانا ان شاء الله هحضر
يعني محاضرة أونلاين إن أنا أشرحها. وياريت ما تنسوش تعملوا سبسكرايب. Thank you so much and enjoy your time.